کیا کھویندا پئیں توں؟ اصغر بھائی دے چاول چھولے۔ اصغر بھائی دے توں چاول چھولے نہ کھوا۔ توں میں آہداں ڄلوں ہک امب دی پیٹی گھنوں، اونکوں آدھی آدھی کروں۔ واہ، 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 واہ۔ ٹھیک ہے، امب دی پیٹی گھنوں، اونکوں آدھی آدھی کروں تے لسی پلا توں پھر۔ واہ، واہ، واہ۔ بریانی تیکوں میں کھوینداں، چلو۔ وہ تو ٹھیک ہے۔ ہاں، ڈن تھی ڳیا۔ لسی میری، بریانی۔ ہاں، لسی تیݙی، بریانی میݙی۔ تے امب دی پیٹی گھندے پیوں، آدھی آدھی کریندے پیوں۔ ٹھیک۔ متݨ مہانگی ہووے۔ ہاں، ہاں۔ دوستو، اساں ویندے پیوں امب دی پیٹی گھندوں منڈی توں۔ تے ورجو تائیں دا ساݙا تھی ڳئے۔ میں کھویساں بریانی، اے پلیسے لسی۔ تے منڈی تے ویندوں ولا تہاکوں ݙہی آلی مٹھی لسی۔ ولا ویندے پیوں منڈی تے، تہاکوں ولا چس چا ویندوں اتھوں دی۔ دوستو، اساں منڈی اچ پڄ آئے سے تے ارادہ کیتی کھڑوں یا پنڈ گھندوں، پنڈ گھنوں؟ ہاں؟ مٹھڑی، مٹھڑی دا کیا، کتنے دا لفافہ ہے؟ تقریباً 300 دا۔ 300 دا؟ بھلا آدھی آدھ کرو۔ اور 300 والے کوں آدھی آدھ کرو۔ نہ، نہ، پورا پورا شاپر گھنو۔ ہݨ مٹھڑی گھنوں؟ ہاں؟ چلو مٹھڑی گھنوں، آ ݙیکھو۔ دوستو، اے مٹھڑیاں ہن۔ چل بھائی، چل بھائی، چل بھائی، مٹھڑے ویکھے بھائی۔ ݙیکھاں وے، توں تے چیک کر ایکوں۔ ہاں، ہے کوئی کھاتے دی؟ چھوٹی نہیں، کوئی وݙی ڳول۔ ہوسے ایئیں ساری۔ دوستو، ٹھڈے تھیندے پیوں، مٹھڑی گھنوں۔ موسم ہے نا مٹھڑی دی۔ اے امب پئے دوستو، امب دے تے اونویں موسم ہے نا۔ ہاں سائیں، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ ٹھیک ٹھاک؟ ہاں سائیں۔ ہاں، لڳدی ہے کوئی؟ ولا چا ہک شاپر۔ اے بگو گوشہ وی آیا پئے دوستو۔ ہک شاپر چا ایندے چوں۔ چا کیتی؟ ولا پچھ پیسے بڑوا۔ 300؟ امب ولا نہ گھنوں۔ امب۔ ادا قاسم، امب دا ڳول لے ہک پیٹی۔ کوئی چنڳا ڳول لے۔ ولا آپ توں کوئی چنڳی پیٹی ڳول لے۔ ہاں، ہاں، ݙیکھ، ݙیکھ۔ کوئی چنڳی پیٹی ڳول لے۔ اساں تاں ݙن آؤں نا۔ اچھا، حاجی کھڑے؟ حاجی صاحب، کیا حال ہے؟ دوستو، عوام ودی او، منہ لڑکائی ودے۔ میݙے خیال ہے مہنگائی ہے، پڄݨ نہیں ݙیندی پئی مہنگائی۔ ایہ نا، مہنگائی ہے، جیں کوں ݙیکھو منہ لڑکائی ودے، پڄݨ نہیں ݙیندی پئی۔ اچھا، کوئی چنڳا ڳول لے۔ دیسی نہ ڳول، کوئی ولا ایݙو ڳول لے، اے کیڑھا ہے؟ ولا صحیح کائنی ہوندا۔ اچھا، چلو کوئی ڳول لے۔ حاجی کیڑھا گھنوں؟ دیسی کھٹا نہیں ہوندا؟ اے ایہو ہے؟ دیسی ہے۔ چلو ڳول لے، اپݨے چوں ہک پیٹی ڳول لے۔ چنڳی چنڳی صاف ستھری ڳول لے۔ ہیں؟ او ڳول لے، ڳول لے۔ ڳول لے ہک پیٹی۔ اے ہا سامݨے والی چا ݙے۔ اے ہا، اے ہا، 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 کڈھ ایکوں۔ دوستو، پیٹی گھن گھدی سے، ہے دیسی، اے مالک کھڑے۔ ہاں؟ مالک کھڑے، گھن گھدی سے۔ دوستو، امب دی پیٹی گھن گھدی سے تے ہݨ کریندے پیوں مک چک۔ حاجی اینکوں رکھوا علیحدہ۔ دیسی گھدے سے، دیسی۔ توں ہی چاوݨی ہے، ݙے پیسے ݙے تے ڄلوں۔ نہ، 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 اپݨے پیسے پورے گھنو، ہک نوں ٹکا تے گھنو۔ پیسے کھلے، میں کنے۔ کائنی، میں کنے 1000 آلے۔ پیسے سئیں کھلے گھنݨ ویندا پیا، مک چک تھی ڳئی ہے، ریٹ تہاکوں نہیں ݙسیندے۔ سستے ݙتے ہم سے 500 روپے دی۔ 500 دی سئیں ساکوں پیٹی لاتی ہے نے، ہن ساݙے رشتے دار، تے ہی ساکوں سستی لاتی ہے نے، متاں آکھو جو سستی ہے۔ ٹھیک ہے، اوہو تاں میں آکھیم نا، بھئی ساݙے رشتے دار ہن تے ساکوں رعایت کیتی ہے نے، نہ تے چم لہا گھنے نا۔ پنڈ گھنݨی ہے وے؟ اے پنڈ گھنݨی ہے؟ اے پنڈ گھنݨی ہے؟ بھلا ڄل پنڈ گھنوں۔ پنڈ گھنوں۔ دوستو، ہݨ گھندے پیوں اساں پنڈ۔ موسم دی پنڈ ہے۔ پنڈ ݙیہدے پئے ہوسو تساں۔ اے کیڑھی کیڑھی سئیں ورائٹی پئی ہے؟ اچھا۔ ہوا والی پئی ہے۔ بس ٹھیک ہے، ایہ ٹھیک ہے۔ ہک گھنٹہ پیا ہووے۔ اے کتنے دی ݙیسیں، کتنے دی ݙیسیں؟ 550 دی۔ اے مکا پئی دے نال مکا اینکوں۔ چا ولا اینکوں۔ دوستو، ہک اساں پنڈ ݙٹھی ہے سے، کھٹی تے نہیں؟ کھٹی تے نہیں، کھٹی؟ ذمہ وار ہو سا تے اتھے ہی کری وے پھینک سٹو، کھٹا ہووے۔ اچھا، اچھا۔ ہاں، تساں ہک کھا سڳدو، ہک کھا سڳدو۔ ہک کیا، ݙو، 10 کھا ڳئے۔ دوستو، اے اساں ہک پنڈ کھا چاچا۔ ہاں، کھا، کھا۔ میں تاں پہلے آ کے میں کہ ہوا نے جگے کھائیے، ساری ہے۔ مٹھی جو ہے ولا ہݨ کیا کروں؟ مٹھی ہوندی ہے پنڈ۔ مٹھی ٻہوں ہے دوستو، اے جیڑھی پنڈ دا ایہو کیتے سے، ٻہوں مٹھی ہے۔ دوستو، اساں پنڈ گھندے پیوں تے پنڈ ٻہوں مٹھی ہے، جیڑھی لاتھی ہے، اے ٻہوں ہی مٹھی ہے۔ ولا بندہ ساݙا تے اے نہ ہووے۔ اجوا دی بھیݨ ہے۔ اجوا دی بھیݨ، اوہا؟ ولا اوہا چا گھنوں۔ اوندا پچھ۔ کیا ہے کاکا، ایندا کیا ریٹ ہے؟ اے سامݨے والے دا کتنا؟ 600۔ فائنل کر، فائنل۔ فائنل دس، فائنل دس۔ فائنل 400 ݙیوں۔ ݙیوں 400۔ میں تاں ݙیوں چا۔ ٹھیک کرݨے پیو۔ دوستو، اساں گھدی سے ہک امب دی پیٹی، 500 روپے دی گھدی ہے، دیسی امب دی پیٹی۔ بقایا پنڈ اچ مک چک نہیں تھئی۔ مہنگائی ہے اصل اچ ہی سانگوں ہر بندہ۔ دوستو، اینکوں ڄاݨدے ہوسو، ساݙی سیت پور دی ڄاݨی پہچاݨی شخصیت۔ اللہ سائیں نے اینکوں زبان نہیں ݙتی تے عقل او فریش پئے، بالکل ان یوز برین ہے۔ ہاں، عمران خان زندہ باد۔ ہاں۔ دوستو، اساں امب دی پیٹی گھدی ہے سے ہک 500 روپے دی، دیسی امب۔ تے ہیں، ہاں، اچھا ہے۔ بہترین ہے۔ ول واپس ویندے پیوں تے ہݨ بریانی کھویندا پئیں۔ او لسی۔ لسی؟ لسی تاں او آ، ہیں؟ بریانی کیڑھی ہے؟ لسی ہے۔ چلو بریانی میں کھویندا، لسی تاں کھوا جو۔ ہݨ ویندے پیوں اساں لسی والے پاسے تے بریانی والے پاسے۔ دوستو، اساں آئے کھڑوں ہوٹل دے اتے تے اساں پیوݨ آئے کھڑے سے لسی تے جوان آہدے حالی تک اساں برف تک نہیں گھدی۔ ہاں تاں برف گھدی؟ منگوا، اللہ دا بندہ، اے بھڄ ویسے میݙے کنوں۔ نہیں بھڄدا کہ نہیں۔ ہاں۔ اے میݙے کنوں بھڄ ویسے، میں کوں پھسائی ودا ہے، بھڄ ویسے۔ میں تیکوں نہیں بھڄاݨے نا کاکا۔ میں کݙے ویندا؟ میں تیرے نال ہاں میری۔ واہ، او لسی ٹینشن نہ گھن۔ برف گھنݨ ڳئے۔ سمجھ آئی ہے نا؟ بالکل۔ ہاں دوستو، آندا پئے منہ پاݨی۔ کھاوݨ ممنوع ہے۔ دوستو، لسی آ ڳئی۔ چاچا، لسی پیسیں؟ بزرگ لوگ مڑی پیندن، چاہ دے دیوانے۔ ہاں؟ بزرگ لوگ ہوندن چاہ دے دیوانے۔ اساں تاں پیوں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہڈی ہے؟ ہڈی چس آ ویسے، ساری چس آ ویسے۔ گڈ ہے، گڈ ہے۔ گڈ ہے۔ Check, check. دوستو، اساں آ ڳیوں بریانی والی دکان تے، بریانی ہݨ کھاندے پیوں۔ گل بریانی پوائنٹ تے۔ ہاں، گل بریانی۔ گل بریانی۔ اچھا۔ اساں آ ڳیوں دوستو گل بریانی پوائنٹ تے، تے اے جوان بݨیندا پئے ساݙے واسطے بریانی۔ اوئے کھڑے پروں کاوڑیا کھڑے وے ہک جوس والا۔ زردہ۔ سیت پور دا سے مشہور پوائنٹ ہے، اساں بریانی کھاوݨ آئے کھڑوں۔ ایں میکوں اپݨے وعدے دے مطابق لسی پلائی ہے تے ول میں کوں بریانی کھویندا پیاں۔